مخلوق زیادہ چین گوں سوتانی تہا بوتا، سازندہ نیستا، جاگہ نیستا، کلب نیستا۔ گڑا ما یعنی 18 سال فیلڈ ءَ چہ دوان جتگاں۔ مئے ادا جو بندات بوتا، بنیاد کہ ادا شروع بوتا، آ چہ سوتا بوتا۔ آ ڈھولانی سرا گوشگ بوتا، آ دو چاپی انتو کا گوشگ بوتا۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ سلام، شرپ مندیں چاروک و گوشداروکاں۔ شما زانت ما اے گپ ءَ سرپد ایں کہ ساز و زیمر ارواہ ءِ وردن ایں۔ و اے ساز و زیمر ءِ تہا، ہما تہرانی تہا کہ مئے بلوچی گشندہاں وتی کرد پیلو کتا، آ سال و زمانگاں گوزگ ءَ پد ہما سوت، ہما نازینک، ہما بلوچی گوشتگیں چیز استاں، آ انگت ءَ ہست انت، نوک انت۔ سوت گوشگ ءِ تہا، نازینک گوشگ ءِ تہا، غزل گوشگ ءِ تہا، کیچ ءِ تہا یک انچیں نامے کہ آ ہچبر شموشگ و بے ہیال کنگ نہ بیت۔ آ انت بلوچی ءِ توتی لسانیں گشندہ استاد صابر علی چاہسری۔ واجہ صابر علی چاہسری، ما ترا وتی دیوان ءَ وش آتک گوشیں۔ وش آتک بات ئے واجہ۔ استاد، تو مارا اے بگوش کہ تو، تئی بندات، تئی نازینک سک باز پاپولر بوتگ۔ آیا تئی بندات چہ نازینک ءِ گوشگ ءَ بوتگ یا اگاں نہ پیسرا دگہ چیز گوشتگ ءُ پدا نازینک ءِ دیما اتکگ؟ سر، بندات کستے منی، من کہ بندات کتا، آ ٹائما من صرف نعت گوشتا۔ نعت کستے زمانہ کستے من سک کسان بوتوں، 10، 11 سال، 12 سال چک بوتوں۔ تو ما پرائمری اسکول ءَ وانگ ءَ بوتوں۔ کالج ءَ کہ من فرسٹ ایئر ءَ شتگوں، گڑا فرسٹ ایئر ءَ سبزل ءَ یک محفلے بوت، مئے ڈگری کالج تربت ءَ۔ عطا شاد، انو عطا شاد ءِ نام ءِ سرا ایں۔ تو ایشی توکا سبزل ءَ پروگرامے بو، گڑا مئے سنگتاں منیر مبارک زیاں کہ تو بھئی چوشیں وشیں آوازے، تو ترا نعت گوشے، من زندگی ءَ گانا نہ جتا۔ تو سبزل ءَ را، ما شاں منا بڈا کو برت اسٹیج ءَ۔ تو لازم گانے بجا۔ سبزل ءَ را ساری شاں تیار کتا، بیمرزی ءَ را۔ گڑا سب ایشاں منا جت، نوربخش بینجو ءِ سرا، تاج طبلہ ءِ سرا۔ من گانا ہچ نہ زانی۔ گڑا من چارے شپی ءِ گانا کسانکیں آسکلوک جنگلاں تری، ما ہمے گانا را کستیں جت اسٹیج ءَ۔ کسانکیں آسکلوک جنگلاں تری۔ جی۔ اے شپا چہ پد، اے پروگرام ءَ چہ پد منی شوق کستیں ہمدا پیداک بوت۔ گڑا 1981 ءَ تربت ریڈیو بنت۔ تربت ریڈیو بنت، گڑا اے ٹائما من کستیں انڈیا شتگ اتاں۔ چار پنچ ماہ واسطہ سنگتانی چو دورہ۔ گڑا من کستیں چودہ چہ کہ اتکوں، گوشی بیا کہ تربت ءَ ریڈیو بنتا۔ من گڑا سیدھا چہ کراچی ءَ چہ اتکوں۔ پنچ ماہ تقریباً من انڈیا گوست، ہمودا ترگا پدا ما اتکوں ادا کراچی، کراچی ءَ چہ ما اتکوں، گوشی واقعی تربت ریڈیو بھئی جنگا ایں، ٹھیک ٹھاک۔ خلیل ءَ جتا، زیادہ خلیل ءَ جتا، پدا مراد بخش ءَ۔ گڑا من کستیں اتکا منا ابراہیم عابد صاحب ءَ ریڈیو ءَ بو، پنچ ایٹم من ریکارڈ کو۔ پنچیں ایٹم کہ من ریکارڈ کتا تو آئی ءِ توکا بیارے پچلیں زہراں وراں من، ہملے ہاترا بلے مراں من۔ 81 ءَ کستیں شنی بو گڑا من پنچ ایٹم ریکارڈ کو، ایشی توکا ہمے بیارے کچلیں زہراں وراں من، ہملے ہاترا بلے مراں من۔ اے سک پاپولر بو۔ آئی ءَ چہ پد گڑا من چمیداں چہ تقریباً 81 ءَ بنتگا، 82، 83 ءَ من شروع کو۔ ہاں۔ ہمدا فنکاری کستیں تئی ریڈیو ءَ چہ۔ صحیح۔ تربت ریڈیو ءَ چہ۔ ساری ایشی چہ ساری بوتگاں، کم کم کہ من شوق بوتگاں، ہمے سانو ٹیپانی سرا ادا اودا۔ لیکن بنیاد ما پدا تربت ریڈیو ءَ چہ شروع کتگ۔ صحیح۔ آ ٹائم کہ تو گوشگا ات ئے، آ وہدی میل و تب میوزک ءِ چی ات؟ مردم سوت ءِ نیمگا، نازینک ءِ نیمگا، غزل ءِ نیمگا یا بلوچی ءِ ٹپیکل کہ آ کہ سوت، آ چی ایں مطلب بلوچی ءِ؟ اے اصل اے ٹائما کہ ما تقریباً 1900 یعنی 80 ءَ چہ رند ادا مخلوق ءَ را، یعنی ما اے ٹائما گوشداروک اتاں۔ مخلوق زیادہ چین گوں سوتانی تہا بوتا، زہیروکانی توکا بوتا، بلوچی الہانانی توکا بوتا۔ اور خاص کر مئے کوہنے کوہنے مئے ہرچی کہ زمیندار دہکان پارٹی بوتا، ایشاں زیادہ یعنی انچیں چیز گوش داشتا، شعر بھی گوش داشتا بلوچی۔ تو آ ٹیم ءَ غزل ءِ گوشداروک چو کسے سنجیدگی نیست ات۔ زیادہ سوتانی توکا مخلوقانی شوق شبات، سکیں سکیں باز شوق داشتا ایشاں سوتانی توکا و مئے بلوچی زہیروکانی توکا۔ پدا 1900، منی خیال ءَ تقریباً من یاد بی 85، 86 ءَ، چہ 86 ءَ تقریباً 86، 87 ہمے درمیان ءَ 15 نمبر من وتی نازینک پر کتگا۔ منی سالونک کسان سالے، بلے سالونکے نامے پر ہمے بابل سیریں۔ جی۔ شریفا جتگا، چونکہ آئی توکا جوڑیں کردار آئی نہ کتگ اتاں، سادگی کتا، من تو اشارہ کم کہ رنگ داتگا۔ اے سک پاپولر بو۔ اے کہ پاپولر بو، مخلوق ءِ ہرچ آروسی بوتگا، سوری بوتگا، وشی بوتگا، ہرچ لوگا تا روچ مروچی کیسٹ کستے نمیرانیں پرے۔ آئی چہ پد نوراللہ پر کتگا یکی۔ نوراللہ لڑونگے پر کتگا۔ پدا منی کستے 20 نمبر، سوری، آئی منی تو کستے 19 نمبر تقریباً آ منی چینیا نازینکے پدا۔ پدا نوراللہ کہ پر کتگا تو انچو جنان کستے تقریباً نوراللہ ہوں دو سے پر کتگا، ما ہوں کستے دو سے پر کتگا، 22 نمبر منی آخری آ نازینکے۔ آئی ءَ چہ پد اے 2008 ءَ ما نازینک بنائینتگا۔ 2000، یعنی 1998 ءَ چہ من پنکاری ایشی کہ من شتوں، 2002 ءَ من دبئی ءَ شتوں، دکانداری کتگ اور بند بو۔ اود سہولت نیستا، سازندہ نیستا، جاگہ نیستا، کلب نیستا۔ گڑا ما یعنی 18 سال فیلڈ ءَ چہ ڈن۔ 18 سال۔ 18 سال ءَ چہ ڈن۔ اچھا، تو سوت، زہیروک، اے وڑیں چیزاں کہ استیں باز گوشتگ انت و الہان کتگ انت۔ سوت ءِ جند ءِ بابت ءَ تو چے زانئے؟ سوت چی یے؟ بلوچی ءَ کجا چہ اتکا ءُ چون اتکا؟ اصل خاموش صاحب، مئے ادے بنیاد کہ بوتا، آ ٹائم ءَ بینجو آئی چوشیں چیز نہ بوتا۔ مئے سازندہ توکا بینجو یا سروز یا وغیرہ، سروز مئے کستیں ہما پہلواناں جتگاں۔ مئے ادا جو بندات بوتا، بنیاد کہ ادا شروع بوتا، اچھا سوتا بوتا۔ آ ڈھولانی سرا گوشگ بوتا، آ دوچاپیاں توکا گوشگ بوتا، یا مئے ادا کستیں دگہ وشی بوتگاں، اکثر سوتانی سرا ادے ایجاد منی خیالا کستیں شروعات ادے سوتانی سرا آ بوتا۔ ٹیم ءَ گوشندہ کے کے بوتگاں؟ آ ٹیم ءَ گوشندہ کستیں مئے وتی دورا کہ ما ڈھولانی سرا اشکتگاں، آئی ءِ توکا یکے گلک بوتا، یکے ادا گلک ہمے گل جان پسنی گل جان والا؟ نہ، ادا اے تربت ءِ سنگانی سرا گا۔ جی، جی۔ یکے ہمو بوتا سوتی، آئی بھی ڈھولانی سرا گوشتا۔ دگہ ادا زلو نامے نی بوتا، آئی ہم سوتانی توکا گوشتا۔ دگہ یک زالے ادا کستیں گوگدانا نشتگا، ہمو ڈولی ءِ لوگی ءَ، ہمو احمد ءَ ڈھول جتا، ایشی جنینا سوت جتا۔ اے ما سک کسے سوتانی توکا جتا۔ اے ڈھول تا گوشندہ جنی آدم بوتگا؟ گوشندہ جنی آدم بوتگا۔ اچھا، گروپے بوتا یا کہ اگاں نہ؟ مطلب گروپے بوتا، ادا جوابی نشتگا، ایشاں جتا، صحیح۔ باقی جوابی جواب داتا۔ ایشانی توکا مردین سے ما ہمو احمد بوتا، ہمو اشکو دا شیطن پا۔ آئی ءَ ڈھول بھی جتا، ٹمبک بھی جتا، سوت بھی گوشتا۔ ہمو سوتی نام سرا مشہور ہے۔ وفات بو۔ تو ادا پدا نزک اتک، نزکا کستے ادا ایشان باز کستے ہر جاگہ نزکی آگا چہ پد ہر جاگہ کہ سوری بو، آ ڈول کستے نزکے ضروری آ۔ انچو زبردست، یعنی انچو زبردستیں آواز یا۔ اے قصہ چہ ڈن وشیں آواز یا، اور انچو آواز چہ انچو انداز ہم۔ ہما ڈول ایشی انداز ایشی مطلب وتی ڈانس پیش داشتا، ہمیں انداز ایشی سوت بھی گل، کرتی بھی برزا۔ نو اے سلسلہ شروع آن، ما اے ٹائما فنکار نے آں، ما گوشداروکاں درست تقریباً۔ نو ما ہمیں سمجھا کہ کیچے توکا بندات کستے مئے سوتانی توکا بوتا۔ کپتوک بوتا، کپتوکانی توکا نازینک جتا جنینا۔ جی، جی۔ اے ہم بوتا۔ مئے اکثر ما دیستا کستے ہر جگہ کپتوکی بوتا تو لازم شا نازینک جتا۔ جتا۔ باز گروپ بوتا، یک نیمگے مردین نشتگا شا جتا، یک نیمگے زالبول بوتا شا جتا۔ صحیح۔ اے چیز، یعنی اے چیز کستے، اے است بوتگا۔ صحیح۔ بنیاد کستے شنی، مئے کستے سوتانی و مئے کپتوکی نازینک و سپتانی توکا بوتگا۔ تو زہیروکانی بابت چی زانے؟ زہیروک کستے چنچو تار ءِ زہیروکاں یا انو کجام کجام زہیروک اے وہدا گوشگ بوگا؟ ما اے ٹیما مطلب شو وت کہ پنکار نہ بوتگیں، سبزلا گوشتا۔ وقتی کہ ما سکتا پدا ما چارتا سبزلا زہیروک وش گوشتگا، ماشاءاللہ۔ ہاں۔ سک وش گوشتگا۔ او سبزلا، پدا ما چہ سبزلا ہم رنگ زرتا۔ سبزلا کیچی زہیروک گوشتا، بندری زہیروک گوشتا، بندر بنی زہیروک کننتے، بندری زہیروک یا گوشاں۔ او سرحدی زہیروک گوشتا، سراوانی زہیروک یا گوشتا، کیچی زہیروک یا گوشتا۔ او باز کستے ما چارتا سراوانی زہیروک بھی ہیا گوشتا۔ سرحدی مثلاً بوتگا ما چارتا سبزلی آواز توکا چیز ما دیستگا۔ ما ہم اے چیز باز ہم زرتا چاہیے۔ تو اشانی کہ نام ءَ گرگا، اے ہارمونیم مطلب مئے سازے نہ ایں کہ تئی دیما ایں، اے ہاں۔ چہ انڈیا اتکا۔ ہاں۔ آیا زہیروک ءِ اے تار گوشگ بوت کنا شریں وڑیا ایشانی چیاں کشت؟ ہاں، تو تقریباً یک دو مارا گوشداروکاں جی، بالکل۔ کنے کہ اے کجام زہیروک، شکل چی وڑا؟ نو، میں، جی ہاں۔ تو اے زہیروک ششم بندر بنی زہیروک، چونکہ انڈیا والا ایشرا نٹ نارائن گوشی، اور ایشی توکا کستے در کے پدا سارنگ، سارنگ کستے سارنگ توکا ہمیچو پیلاو الگ الگ کنے، ہما الگ کستے زہیروک ایشرا گوشگ بو۔ من ایشی توکا جتا بندر بنی سارنگ توکا یکے استاد اعجاز دھنے من جتا۔ جیگاں چہ کوچان بکن، جیگاں چہ کوچان بکن، وشیں گپاں حال بکن، بے وشیں گپاں حال بکن۔ جیگاں چہ کوچان بکن۔ دیگر دیگر پلانی، دیگر دیگر ناز بکن، مارا بکن، بیمار بکن، وشیں گپاں حال بکن، بے وشیں گپاں حال بکن۔ اے زیادہ اے دائے سرا کستے، ایشی بندر بنی زہیروک ءِ مستریں زور دائے سرا ایں۔ اچو کہ ما ادا گوشیں سا اے پا، اے کستے پدا سا اے، اے پا، اے سجہیں بندر بنی زہیروک ءِ تار کستے دائے سرا زیادہ شے زور اے۔ ہرچی کہ تو روے، دے، اے دو دائیں۔ دے وشیں گپاں حال بکن۔ ایشی وتی الگ رنگ اے۔ مئے کیچی زہیروک الگ آں۔ مثلاً مختلف کستے ہیں زہیروک آں۔ جیسے سرحدی زہیروک وتی رنگ توکا الگ کے آں۔ نو من کستے اسحاق صاحب سنگتانا، گشندہانا، وتی سجیں دوستانا، من ہرچی گشندہ بلوچی سک دوست ایں۔ اولی سوال۔ سک منا دوست ایں، چاہے آ دمبورگ جاں، سروز جاں، بینجو جاں، طبلہ جاں، ہر چیز جاں، یا گشندہی کاں یا پہلوانی کاں۔ منا کستے بلوچی وتی ازمکار بے کساس دوستاں۔ اے شدلاپی ءَ خالی دست ءَ وتی چون کستے زبان ءِ خدمت کنگا ہاں۔ آہانی توکا معاشی حالت باں، بیماری باں، پریشانی باں، بلکہ وتی ارمنی بھی ساز کت نہ کناں۔ لیکن زبان ءِ کستے خدمت ءِ توکا شن آفرین۔ تو یک ایش کہ من وتی سنگتاں گوشگ لوٹیں، نوک باہند بہ بنت یا کہ مئے کستے زانتکار بہ بنت۔ اکثر آ نمیران بی، آ بلوچی گوشی۔ انچو کہ سبزل نمیران ایں، انچو کہ پیزک نمیران ایں، انچو کہ مرید نمیران ایں۔ مثال، انچو من ترا چیزی ما چیز گوشاں کہ ہر چیز کہ آ بلوچی جتا، آ نمیران ایں۔ آ ہمینچو سال وقت و عمر گوزان بی، آ ترا زیادہ یاد کن کہ بلوچی ہما چیزے۔ تو سندھی توکا مزور، تو پارسی توکا مزور، تو انڈیا توکا مزور۔ انو ما غزل تیاری کتا، ہمینچو غزل بستا تو ترینتا، پیشی ترانگاں پرینتا۔ زہیراں منی ترینتا، پیشی ترانگاں پرینتا، اڑے پیشی ترانگاں پرینتا۔ دور و نوبتا نیادانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ دور و نوبتا نیادانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ بندیں دل پہ تئی بچکنداں، نازیں تو گلیں پربنداں۔ بندیں دل پہ تئی بچکنداں، نازیں تو گلیں پربنداں، ڈے نازیں تو گلیں پربنداں۔ شاد و شکلیں گپانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ شاد و شکلیں گپانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ نرمیں شنزگا نودانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ جی پہ شادہیں آوابا، گل گوں بیکہی بودابا۔ جی پہ شادہیں آوابا، گل بے گوکہی بودابا، ڈے گل بے گوکہی بودابا۔ کولیگ باں چشیں وابانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ کولیگ باں چشیں وابانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ نرمیں شنزگا نودانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ آ بے دراسریں ننداما، پلیں ماسگے بنداما۔ آ بے دراسریں ننداما، پلیں ماسگے بنداما، ڈے پلیں ماسگے بنداما۔ بلکیں جا بجان پیشانی، ما یاداں کپتگوں تئی جانی۔ تو منا گوشت کہ منی سے والیم پجیگا آئے گئے، 18 سالا چی پد۔ جی۔ اے پڑا چی تو وتا یکر بوتگے، وتی لاچاری بوتگاں، کار روزگار وغیرہ۔ جی۔ تو مئے گوشداروک، چاروک، درست چارگاں، تو شان بگوش کہ اے چونیں تیاری ایں، اے سے والیم جتا جتا والیم۔ جی۔ نواراں شا چون ایں، تاکہ مئے ہما کہ وداریگاں باز تئی ودی کہ آلائش کناں سرپد باں۔ سر اسحاق صاحب، ما، واجہ اسحاق خاموش صاحب، یک کشی کہ بازیں سالے چہ پد، 18 سال بعد ما ہارمونی دیما نشتگوں۔ و دومی ایش کہ ما انچو کوشش کتا، 16 نازینک ما بنائینتا، ہر یا نازینکے منی جندے ہم دوناں گوں ٹچ نہ کن، و دومیا بھی ٹچ نہ کن، پیور بلوچی۔ ہچ اردو ءِ ایر گنجائش نہیں کہ اردو۔ اے ہمیں انوگیں نوارے تو گپا کہ آئیگا ایں؟ ہمیں کہ آئیگا۔ آئیگا ایں، یک نازینکے۔ یک نازینکے۔ یکے پیور غزل ایں۔ زبردست۔ غزل من گوشتا، یکے دو جیسا عطا شاد مساری گوشتگاں یا شہداد چاسری صاحب گوشتگاں۔ ریڈیو باز، تربت ریڈیو باز گوشتا، واجہ عابد صاحب من گوشتا غزل۔ جی۔ لیکن ایشی کہ چیزی من لائٹ غزل گوشتا، اے انوگیں ایشی تو کہ لائٹ غزل بھی ما، سلو غزل ما، پیور غزل ہاں۔ زبردست۔ ہچ سوت نہیں۔ تو ایشی تو کہ تئی ہم یا گالے گوننگو کہ منی چمانی وابا پچ گرانے، مروچی مردمے سک مہربانے، جی۔ اے غزل من گوشگاں تئی۔ اور واجہ کریم دشتی ءِ، مثلاً یا عطا شاد ءِ، مراد ساحر ءِ، و ظفر علی ظفر ءِ، منیر مومن ءِ، و میر عمر میر ءِ، آئی توکا قاضی صاحب ءِ، و شہداد چسری ءِ، مطلب مختلف کستے سنگتانی شعر ما نثار یوسف صاحب ءِ، جوان۔ اے درسیں آناں کستے ما گوشگ ءَ۔ شریں نمونی ءَ بستگاں تیار کتگاں۔ نوکیں سال ءَ انشاءاللہ دو والیم منی پیداک شریں، یکے نازینکے، یکے پیور غزلے۔ آ غزل ءِ توکا تمامیں شاعرانی چین گوناں گوں، تاکہ واجہ سید ظہور شاہ ہاشمی ءَ بگرے، مراد ساحر ءَ بگرے، ظفر علی ظفر ءَ بگرے، عطا شاد ءَ بگرے، او واجہ قاضی صاحب ءَ بگرے، منیر مومن ءَ بگرے، میر عمر میر ءَ بگرے، اسحاق خاموش ءَ بگرے، اور ممتاز یوسف صاحب ءَ بگرے، تقریباً واجہ شہداد چسری تمامینانی غزل کہ استیں ما رد و بند داتگاں، اور واجہ منظور بسمل صاحب ءِ درسینانی غزل منا گوناں تیاری کتگاں۔ انشاءاللہ شمارا دوست باں انشاءاللہ۔ اور اے نوکیں سال ءِ اولی روچا یک من دوچاپی شمئے واسطہ راہ دیگاں انشاءاللہ۔ بلوچی ءِ دوچاپی ود ویڈیو گون انشاءاللہ شمارا رسی۔ او من وتی سر یوٹیوب چینل ءَ انشاءاللہ تعالی پچ کنگا ہوں، ہمیں یک دو روچ اندر اندر۔ یوٹیوب چینل تقریباً تو بسمجھ کہ پچیں۔ ہاں، یہ تو کہ میں ایٹمان انشاءاللہ تعالی ترتیب کنگا ہوں، جلدی اشکنوکانی اور گوشداروکانی انشاءاللہ نام دیما۔ چی یوٹیوب چینل؟ یو منی جندے صابر علی چسری نام سرا۔ جندے نام سرا۔ تمامیں سنگتاں، گوشداروکاں، منی دوست، منی ہمراز و منی بلوچ قوم ءِ تمامیں کستیں بلوچ قوم ءَ گوں دزبندی کہ شما ایشی ءَ بچارے ہم گوش بدارے و منا ہم منی ٹیلیفون نمبر درست مان با انشاءاللہ و منا ہم کستے پدا رہشونی ہم بکنے۔ و دگہ یک شعرے من گوشگاں بلوچی۔ زبردست، زبردست، زبردست۔ بالکل بلوچی شعر۔ آئی توکا سروزے اور بینجو ما سائیڈ زورگوں، باقی زیادہ سروز سرشم زورگوں، چہ شعراں، نظماں و مطلب چہ زیادہ کستے انچیں چیزاں۔ سوت ءِ جاگہ ءَ اے رند تو سوت ءَ نازینک ءِ جاگہ ءَ دئے۔ جی ہاں، نازینک ءِ۔ جی ہاں، نازینک ءِ جاگہ دئے۔ شریں، شریں گپے۔ جی ہاں، اولی مطلب بندات ءَ باز سنگت من گوشی کہ تو غزل تی سک وش بنائینتگ، بلے ممکن ہے مخلوقات غزل گوش مداری۔ من گو غزل انو سک گوش داراں۔ آئی توکا کستیں کالجی سنگت بہ باں، یونیورسٹی سنگت بہ باں، عام زانتکارے بہ بی، فٹبالرے بہ بی، مثلاً کرکٹرے بہ بی، یا معاشرہ توکا غزل زالبول تا گوشدار غزل۔ جی ہاں، ہاں، بالکل۔ مان کستیں یک شریں، منی اندازہ شریں قدمی من چست کتا۔ باز جوان۔ اچھا، اے مئے کرا کیچ جندے، ہاں۔ بچہ ادا شے پرجا بھی ڈرم و دگہ چیز کارمرز کنگ باں، یا وھدے ڈھول، ٹیمبک، سروز، بینجو، اے سجہیں ساز استاں۔ کیچ ءِ تہ ءَ اصل ساز چی انت کہ آ گیشتر کارمرز کنگ بوتاں؟ ادا اولی بنیاد ءَ کیچ ءِ تہ ءَ اولی بنیاد کہ شن جوڑ کتا شروعات ءَ صرف ڈھول بوتا۔ مزنیں ڈھول بوتا۔ اے ڈھول کہ مئے جو سازانی توکا اے نہ، ہما ڈھول کستیں بوتا، مزنیں ڈھولے کہ ایشی ہما بلوچی ءَ دارے سرا جتگا۔ جی ہاں۔ او پنجانی توکا زیادہ استعمال کتا، ایشا ڈھول، مزنیں ڈھولے بوتا۔ مئے کرا نسی کشن ڈھول یا نال، اے کسائن کہ ریکارڈنگانی و محفلانی توکا با، آنا مزنیں آ۔ ہما بوتا۔ آئی چیز، ہمائی چینا چی شے پرجائے ہم ساز بغیر ڈھول و ٹیمبکا نہ بوتگا۔ صرف مالد آ کستیں مئے ہما دپے سرا بوتگا، ہمے مالد ہے۔ آئی ءَ را چون چیز مان نہ بوتا۔ آئی توکا مزنیں مالد بوتا، کسانیں سمائی بوتا، چیزی سما بوتگا، مختلف سے قسمے بوتگا۔ لیکن مئے دا بلوچی سازانی توکا کہ بنیاد بوتا مزنیں ڈھولے سرا۔ ایشا چی ساری کنزگے سرا بوتگا۔ ایشا کنزگ مڑکا جتگا۔ تو چمپل دستا کتا، ایشا کنزگے سرا چو جتا، ساز کستے ملائینتا۔ او بازا چلا دستا کتا، مڑکا جتا۔ یا تو سنگ زورتا دستا کتا، مڑکا جتا، انچو وش کشن جتگا۔ اے کجا شتا؟ مطلب، اے نوکیں میوزک ءَ برتن گوں آرا برتن آنی زمانگ ءَ ابراہی ءَ؟ اے سر نوکیں میوزک ءَ ختم کتا۔ حالانکہ مڑکا ایشاں وش جتا۔ صحیح۔ او سر بوتگاں، جنیناں چاپ کے جتا، ایشاں مڑکا والا آورتگاں۔ دو مڑکا بوتگاں، یا کسائیں بوتا یا مزائیں بوتا۔ زبردست۔ او مزائیں سرا آئی ہما چمپلے سے اسٹائل جتا، کسائیں سرا دو سنگی زورتا۔ واہ، واہ۔ اچو جتا ایشاں بہترین۔ اچھا، جنی آدمانی ہوں یک وہدے، گو کہ ہا وانندگیں جنی آدم نہ بوتگاں، آتکگاں۔ تو ہم جنی آدم زالبولانی گوشندانی گوں گوشتا گوں؟ ما سر اولی کوئٹہ کشتا تو یکے، نسیمہ شاہین نامی نیا۔ یک جنین یا آئی ء گوں ما غزل گوشتگا، ڈویٹس گوشتگ اتاں، کوئٹہ ہستاں، ادا نیستاں۔ پدا کستیں ما ادا کستیں گوں گل جان پنسنی والا ہم ہواری ء گوشتہ محفلانی توکا۔ ایشی ء چہ پد، پدا شاہرخی گونا، شاہرخ ایرانی کہ کننتے، جیونی ء نشتگا، ایشی گونا من گوشتگا۔ او اولی کہ غزل من گوشتگ اتاں، سلو غزل اتاں، ما کوئٹہ والا میں جنین گونا گوشتگ اتاں۔ صحیح۔ اچھا، وشمل پروڈکشن نیمگا کائیں کہ مزنیں نامے آئی ء کہ استیں نوکیں گشندہ جنی آدم، کسان سالیں گشندہ، آئی ء دیما آورتگاں پجار۔ اے خیال شمارا چون وت کہ شما یک پروفیشنل یک فیلڈ ء توکا بھی تئی خیال بوتگا یا مستریں براتے یک دگہ کسے ء، اے چون اے خیال ات کہ ما باقاعدہ پروڈکشن ء صورت ء کار بکنیں؟ سر، مستریں برات اے ٹیما مسقط ء، گڑا ریڈیو تربت کے بنیت، ریڈیو تربت ء من ریکارڈنگ کے کو منی روگ آیگ بودا۔ گڑا اشاں منا چیزی مردم مشورہ دا، شے حیدر ء بے مرزی ء، بے شین بازار ء۔ شے حیدر ء ایشی منا مشورہ دا تو یک دکانے کیسٹ پچ کن۔ اسلم نامی پروڈیوسر ہستا، آئی بھی منا مشورہ تو کیسٹ دکانے پچ کن۔ آ ٹائم نو کیسٹ ادا عبدالباقی، عبدالباری ہستا، ما مسیت کرے کہ بنی آتا۔ من گڑا یک قبرستان ء کستیں خالد موسی ء مارکیٹ ء، ما ادا صابر میوزک سینٹر نام سرا ما اے ٹیم تو نو وت چو پاپولر ہے، مردم ترا زاناں کہ یک گشندہ ہی ایسے گشندہ ہی ہستیں، جی ہاں۔ بالکل، نوکی من شروعات کتگا۔ صحیح۔ گڑا ما دکان کے پچ کو، ریڈیو والا گو کہ بروش دکانا ٹیلیفون نمبر بجا۔ 535 منی ٹیلیفون نمبر آ۔ ہاں۔ ما اتکوں اسی ٹیلیفون نمبر جتے کہ بیا کہ ریڈیو والا اشتا بجنی۔ پدا گڑا ما شتوں کراچی ء، غریب نواز مارکیٹ ء، اشرف نامی سنگتی بلاہیں پروڈکشن والے ہم چے کستیں یک اورسل کیسٹ والے یا۔ ایشی گونا گو تو منوشی صابر بھائی تو ادا کیسٹاں برے تو وت جنے تو پدا ادا پرچہ تو پروڈکشن شر نہ کنے۔ یک پروڈکشن شر کن، شکار بنائیں، ادا بھی بدے، ادا بہا کن۔ گڑا ما اتکوں عثمان بینجو والے کرا۔ عثمان بینجو والا من سکارتے، منی استاد بوتا، باز من سکارتے استاد عثمان۔ ایشی من گو مگو پروڈکشن بنائیں، گڑا ہمائی نام دا۔ وشملے پروڈکشن۔ وشملے پروڈکشن نام سر ما نوید ہوٹل نشتگاں۔ زبردست۔ ہمودا ایشی من مشورہ تو وشملے پروڈکشن۔ اچھا، وشملے پروڈکشن چی ما یار ٹائٹل چی بدی، نشان چی بدی؟ اسی سے مچھری نشان بدی۔ ہاں۔ سے مچھری نشان دا وشملے پروڈکشن سر ما شروعات کو تھی۔ ہاں۔ شروعات ما کو گڑا آئی پروڈکشن ءِ ہمراہی ءَ صابر میوزک سینٹر ہم صابر میوزک سینٹر بھی چلتا ہے، زبردست۔ نو وشملے پروڈکشن اے کہ ما کیسٹ کستیں کارڈ بنائیں تا، یہ تمام نشان وغیرہ کراچی ہم نمبر کے ریلیز بوتاں، کراچی والا ہم بھی داتگا مارکیٹ ءَ، میکرا متکگا، گوادر ءَ، پنسینی ءَ، اور پنجگور ءَ، مند ءَ، ایران ءَ، ہر جگہ کہ ما کیسٹ کاروبار کتا شاں، سندھ ءَ مختلف جاگہ ما کست میکرا مالش برتا۔ آستہ آستہ اے وشملے پروڈکشن سک دیما۔ بنداتی ہما گشندہ کئے کئے اتاں کہ شما آنا متعارف کو پروڈکشن ءِ صورتا یا تئی صابر میوزک ءِ یا کہ یہ ریکارڈنگ کے سلسلہ ءِ بندات کو؟ ایشی سر تو اگر صحیح بچارے، اے منی مزنیں جہد و جہدے بوتا۔ اور ما کوشش کتا کہ شریں آواز دیما بیایاں۔ برکت بلوالا، اے ما آورتا۔ واہ۔ شاکر زامرانی، 6 ماہ وتی من کرا داشتا، اے ما آورتا۔ شے 1 نمبر کیسٹ بھی من کتا، 2 نمبر کیسٹ بھی من کتا، 3 نمبر کیسٹ سے زہیرو کے۔ ہمیں دا مشینری تے وتی بوتے، وت کتے؟ بوتگا ہمیں دا، ادا باقاعدہ منی دا، ادا منی جندے کستے اسٹوڈیو بوتا۔ جی ہاں۔ کچا مکان بوتگا، ایشا نجس کتا۔ پکا ہے تو کا چونکہ ریکارڈنگ نہ بھی۔ کچا مکان بوتگا، باقاعدہ ایشا نہ ہچ قسم دگہ چن مسئلہ نہ بوتا کہ آواز ڈبل بھی۔ ہاں۔ شاکر زامرانی، برکت بلوالا، ولی محمد بلوچ، گل جان پنسینی والا، او ماہکان پنسینی والا، نظر پنسینی والا، او نظر کستیں کنیزہ پنسینی والا، او پدا ایشی چہ پد تئی نصیر پنسینی والا، اے درسینانی کستیں ویڈیوز ما کتگاں۔ او طاہر پیشکانی، او اے کستیں طاہر پیشکانی، او نصیر بلوچ، اے ما کراچی شنی ریکارڈنگ کتگاں۔ پدا کراچی سلسلہ شروع بوتا۔ حمید پنجگوری، رسول بخش چوٹو، اے درس کستے ما اے اولی رند بنداتی شنی ما کتا۔ و ادے ہرچی کہ مثلاً میں خیر جان باکری بنداتی شش چار کیسٹ تک من کتگا۔ واہ۔ ہاں، ہمے بوتا، منی کرا بوتا۔ خیر جان باکری ہے، او مسافر نلینٹی ہے۔ ٹوٹلی کس نے دا آورتگا شنی من ریکارڈنگ کتگا۔ خیر جان بہمنی ایک گوشندہ۔ خیر جان بہمنی بھی بوتا، آئی بھی ریکارڈنگ من کتگا۔ او خیر جان چہ پد پہلوانانی توکا مزار تا زندگا دگرے کرا کیسٹ نہ کو۔ واہ۔ منی کرا مزار ابراہیم صاحب۔ او یکی کستیں تئی بشام۔ او دومی ما پدا کائیں ناکو سبزل ءِ نیمگا۔ اچھا، پدا ملا صالح۔ ہاں۔ ملا صالح اولی رند میں دا آورتا، شاعری مشہور نہ بوتا، نہ کتگی، ما دا آورتا۔ دو سے کیسٹ کتا، مشہور شبابی منی کرا بوتگا۔ رسول اللہ پنجگوری چوٹو ہے، تقریباً یک نمبر، دو نمبر، سے نمبر منی کرا بوتگا۔ بلاہیں کردے کہ انچو گوشندان تو دیما آورتا راج۔ جی ہاں، وتی پروڈکشن درسی نام آورتا، نو کہ چالے تگا، نو ابراہیم زورتگا۔ نی پدا ابراہیم نشتگ پشت کپتہ۔ ناکو سبزل سامگی بلوچی ءِ زہیروک ءِ سوت ءِ بلاہیں نامے ات۔ ناکو سبزل سامگی ءِ بابت ءَ تئی ہیال ءُ لیکہ چی انت؟ سر، ما سبزل ءِ بارہ سر ہمینچو گوشگ، من بگوشاں بھی سک کم۔ سبزل یک بلوچی ءِ درچکے ءَ۔ سبزل یک بلوچی ءِ ما ہمے سمجھی کہ روتگے ءَ، یک درچکے ءَ، یک عجیبیں ساہگے ءَ۔ خاص کر مئے بلوچی زبان ءِ توکا کہ آئی ءَ بیروی ءِ توکا بھی انچو وش گوشتگ ءَ، آئی ءَ تمامیں سازانی توکا وش گوشتگ ءَ، تمامیں راگانی توکا وش گوشتگ ءَ۔ صحیح۔ سبزلاں کہ استیں زہیروک ءَ را ہمینچو جلوہ ناک کتگ ءَ، ہمینچو وش رنگ کتگ ءَ، ہمینچو وش گپتاری کتگ ءَ کہ ما بگوشیں، بگوشیں، بلے آ حقے کہ سبزلے گوں ما ادا بوت نہ کن۔ آئی ءَ را ہمینچو وش گوشتگ ات۔ سبزل یک آواز ءِ بلاہیں تارے ءَ۔ سبزل آواز ءِ بلوچی ءِ مزنیں اندازے ءَ۔ تئی گوں آئی ءَ گوں یک یادگاریں چوشیں قصہ یے، تئی اسٹوڈیو باز رند ریکارڈ کتگ؟ بازا۔ ادا منی کرا منی جند ءِ واسطہ بھی کتگ، بی ایم سی واسطہ بھی کتگ۔ پنجگوری ءِ کستیں اے ایس کستیں سمد نامیں بچک آئی واسطہ بھی کتگ۔ او چوک ءِ سرا ادا کستیں شریف اور اعظم نامیں بچکے استا آئی واسطہ بھی کتگ۔ تو ایشانی ریکارڈنگ سرمگر ماہل روچ روزردا عارف نور خان ءِ ہمدا بوتگاں۔ ہاں۔ ہمیشہ چیز زیادہ ٹاپ بوتگ۔ ٹاپ بوت، باز، ہمے دو، باز، باز۔ ادا من ریکارڈنگ کتگ ادا۔ ہاں۔ سرمگل ماہل روچ روزردا ادا منی کستیں بیٹھکا کتگ اتنت، ہمدا جاگہ کہ میں ریکارڈنگ جاگہ ہمدا کتگ اتنت۔ نو سبزلی بارہا، من و سبزل باز جگہ یک جگہ بوتگاں۔ من و نور خان یک جگہ بوتگاں، من و عارف یک جگہ بوتگاں، باز مو پروگرام، من و واجہ استاد نورل صاحب بھی باز پروگرام یک جگہ بوتگاں۔ او من و اللہ بخش تمپی بھی باز پروگرام یک جگہ بوتگاں۔ لیکن من و سبزل سک باز رندا یک جگہ بوتگاں۔ ما ہمیں بوتگ کہ ایشاں گوشتگ کہ یہ دوئیں کہ یک جگہ مرچی آ پروگرام آٹومیٹک وش بی، خاص کر تولگی آ، کنچتی آ، او کستیں کلانچا اکثر، او چرا، مختلف جاگہ من و یک جگہ بوتگاں۔ او میں کستیں تربت ایریا توکا باز آ محفل گڑا محفل بوتا، ماشاءاللہ۔ واہ، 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 سک وش بوتا، سک وش بوتا۔ زبردست۔ منی اللہ تئی ما باز وہد زورگا ایں اور تو ما گوشداروکاں وتی کوہنیں یا نوکیں، ظاہر ہے ہما کہ تئی ریکارڈنگ ہے بوگا آنا ترا چی نبی او گوشگی نہ کہ ظاہر ہے پبلک دیما کایا۔ بلے انچی چیز ہستن کہ آ تو وتی پسند انچی چیزے کہ تو گوشتا و ہا یادگار بوتا، سک باز ترا دوست بی، دلوشی بار بار بگوشی، انچی چیزے وتی بگوشی۔ سر، باز منی است تو باز بوتگاں۔ عطا سر غزل من گوشتگا، آئی تر سنائی نہیں۔ زردا مجیڑ واہگے پارگا شموش۔ زردا مجیڑ واہگے پارگا شموش۔ برچکندگے گلاں پہ گمے مارگا شموش۔ برچکندگے گلاں دل درآمدیں، کہ بد وفا ہو کہ با وفا دل درآمدیں، زندا زرے تزانگ و پجارگا شموش۔ زندا زرے تزانگ و پجارگا شموش۔ بچکندگے گلام پہ گمے مارگا شموش۔ زردا مجیڑ واہگے پارگا شموش۔ واہ، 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 آفرین۔ اے عطا شاد ءِ غزل۔ زبردست، زبردست، گوشتما۔ زبردست، زبردست۔ باقی بازیں گانے سر منی چی متا، جیسا کہ ماہل بہاری پھلے۔ ہاں۔ منی دل پسندیں چیزے۔ اے کئی شعر ایں؟ اے ماسٹر یعقوب، پدا ءِ برات ایں۔ فدا رئیس؟ فدا رئیس۔ اچھا۔ اے برات ایں۔ شہماں تئی لقائے وشنام ماہ روچ، وہدے کہ تو بدرپشے زاناں من بنگراں۔ ماہل بہاری پھلے رستگ ماں کوسراں، ماہل بہاری پھلے رستگ ماں کوسراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں۔ منی ماہل بہاری پھلے رستگ ماں کوسراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں۔ واہ، واہ، واہ۔ منی ماہل بہاری پھلے۔ آتار و سارتیں بوہا بوتاں من سربتا۔ آتار و سارتیں بوہان بوتاں من سربتا، بوتاں من سربتا۔ بلے راہوں وتی شموشتا، سرکپ من ڈنگراں، راہوں وتی شموشتا، سرکپ من ڈنگراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھلے۔ شہماں تئی لقائے وشنام ماہ روچ، شہماں تئی لقائے وشنام ماہ روچ، وشنام ماہ روچ۔ وہدے کہ تو بدرپشے زاناں من بنگراں، وہدے کہ تو بدرپشے زاناں من بنگراں، شندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھلے رستگ ماں کوسراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھلے۔ واہ، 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 واہ۔ حیرات و سر صدف دا تئی لام ترانیا، حیرات و سر صدف دا تئی لام ترانیا، تئی لام ترانیا، بلے گوں من بکاں تو نیادے، من سک تکانسراں، گوں من بکاں تو نیادے، من سک تکانسراں، گرندی بہاری جمر شنگینی ماں پراں، منی ماہل بہاری پھل، منی ماہل بہاری واہ، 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 واہ۔ منی ماہل بہاری واہ، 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 واہ۔ منتواراں استاد صابر علی چاہسری، ما دل لوٹی کہ گوں تو سک باز دیر ءَ تا دیوان بکنیں، چونکہ ما اوں اشتاپی ایں، تئی اوں مہمان۔ باز برن سک باز وشی بوت کہ گوں تو۔ کناں بست و چار پاسی سیاہیں شپاں۔ کناں بست و چار پاسی سیاہیں شپاں، سیاہیں شپاں۔ کجیں سویل و بامے نشانی، کجیں من جانی، کجیں سویل و بامے نشانی، کجیں تہاریں شپے ماہکانی، کجیں ملوریں دلے شادمانی، کجیں من جانی، تہاریں شپے ماہکانی، کجیں۔ سرپانا ہمک باگا پلے گلاب۔ سرپانا ہمک باگا پلے گلاب، پلے گلاب۔ تئی وشیں بوان ترانی کجیں من جانی، تئی وشیں بوان ترانی کجیں، تہاریں شپے ماہکانی کجیں، ملوریں دلے شادمانی کجیں، تہاریں شپے ماہکانی کجیں۔ دلا ہیر و ننداں تئی۔